السلام عليكم ورحمة الله وبركاته. نتمنى تكونوا بخير وعلى خير. بعد ما شفنا ايبيزود الاولى في الالجبر لي سباس فيكتوريال اللي شفنا كيفاش كنديمونطريو بلا ان واحد سو اسباس فيكتوريال هو واحد اسباس فيكتوريال. اليوم جاء الدور على اسباس فيكتوريال لي كومبينيزون لينيير. عندي اول حاجه كيف العاده غنشوفوا اول حاجه لا ديفينيسيون سوا V1 V2 V3 جيسكا VP. هاد لي في هما المتجهات اون فامي دان اسباس فيكتوريال. ما كنبقاوش نكتبوا هنايا اسباس فيكتوريال، كتبوا غير الحرف الاول من هنا الحرف الاول من اسباس فيكتوريال دو او سور ار. اون دي كو ان فيكتور في هاد من هاد في دو في 3 في واحد في دو او من هاد ليسباس فيكتوريال او اي كومبينيزون لينيير دان فيكتور si il existe une famille scalaire. Une famille scalaire. هاد famille scalaire هما lambda 1 lambda 2 lambda 3 jusqu'à lambda p. هاد لي سكالير ما بحالهاش بحال الارقام مثلا 3 2 1 لي سكالير من ار ماشي من اسباس فيكتوريال. هذا غير جيست ديفينيسيون. غنشوفو l'exemple on considère les vecteurs de R3 suivantes V1 1 0 1 V2 0 1 1 V3 1 1 0. علاش انا درت R3؟ علاش انا درت R3 ماشي حيت عندي V1 V2 V3 خصني ندير هنا R3، لا حيت عندي 1 1 2 3 بحال هنا عندي X هنا Y هنا Z، داكشي درت R3. مثلا يكون عندي غير مثلا يكون عندي غير 1 0 1 0 غندير R2 واخا يكون عندي V1 V2 V3. متفقين؟ اسكو نشوفو السؤال اسكو لو فيكتور V5 de 1 est combinaison linéaire de vecteur 1 V1 V2 V3. داكوغ. كيفاش غنبينو ان هذا واش هادو لي كومبينيزون لينيير ديال هذا؟ نبداو على بركة الله. اول حاجه نديرو on a V est égal lambda 1 V1 plus lambda 2 V2 plus lambda 3 V3. كون عندي مثلا هنايا V4 ندير هنايا بلس لامدا V4 حتى داكشي اللي عندي. متفقين؟ غنمشي نعوض هاد في هادي كويتيكال. هذيك يمكن نكتبها على جوج طرق. يمكن نكتبها على شكل 2 5 ها هي 5 2 1 ولا 5 2 1، الطريقه اللي بغيتو نتوما، ومن الاحسن تكتبوا على شكل هذا شكل ماتريس. داكور. نبداو على بركه الله نعوضو هاد في هي 5 2 1 ايكال لامدا 1 في 1 ايكال هي 1 0 1 1 0 1 بلس لامدا 2 فاش نضربو في 2 ايكال 0 1 1 ها هي عوضنا 0 1 1 بلس لامدا 3 فاش نضربو في 3 هي 1 1 0 هي 1 1 0. هنايا 5 2 1. هنايا هادشي ما غتلقاوش لي ماتريس نكملو لي سباس فيكتوريال غتشوفو لي ماتريس. هنا شنو غنديرو؟ ملي عندنا واحد سكالير عدد حقيقي سكالير من ار غنضربو هنا لامدا 1 فوا 1 لامدا 2 فوا 0 لامدا 1 فوا 0 لامدا 1 فوا 1 فوا 1 نطبقو لامدا 1 فوا 1 لامدا 1 لامدا 1 فوا 0 0 لامدا 1 فوا 1 لامدا 1 بلس lambda 1 fois lambda 2 fois 0 0 lambda 2 fois 1 lambda 2 lambda 2 fois 1 lambda 2 plus lambda 3 fois 1 lambda 3 lambda 1 fois 1 lambda 3 lambda 1 fois 0 0. داكوغ. دابا غنجي نحل واحد السيستيم نظمه. هي ندير هنا 5 ايكال 2 ايكال 1 ايكال اش غندير؟ لامدا 1 بلس 0 بلس نجمع هادو بحدهم وهادو بحدهم وهادو بحدهم، هي لامدا 1 بلس 0 بلس لامدا 3
0 بلس لاندا 2 بلس لاندا 3 لاندا 1 بلس لاندا 2 بلس 0. هي نكمل نكتب هاد الزيروات السيستم نخليها عادي. 5 لاندا 1 بلس لاندا 3 2 تيغال لاندا 2 بلس لاندا 3 1 لاندا 1 بلس لاندا 2. هنا النظمات راه شفناهم في الليسي، شفناهم في الكوليج، كل واحد بطريقته كيفاش كيخدم النظمه. هادو هي النظمه اللي عندنا، كل واحد طريقته. كاين اللي كيخدم بالتعويض، كاين اللي كيخدم بالطرح، كل بالسبستراكسيون، كله كيفاش كيخدم النظمه. هادي مثلا نسميها هادي نسميها 2، هادي نسميها 3. نعاود نكتب النظمه هنا باش تقرب. هنايا الا جيتي تشوف عندي لاندا هنا، لاندا 3 ولاندا 2 لاندا 3. الا درت هادي موان هادي، المعادله الاولى ليكواسيون الاولى موان ليكواسيون الثانيه، ندير موان 2. هي شنو عندنا؟ هي 5 موان 2 5 موان 2 تيغال لاندا 1 بلس لاندا 3 موان لاندا 2 موان لاندا 3. علاش؟ عندي هنايا بلس، نسهل لكم، عندي هنايا بلس. داكوغ، هي 3 لاندا 1 بلس لاندا 3 موان لاندا 2. هنا راه تبدل الاشاره، موان لاندا 3. هادي مشات للزيرو، تبقى هي 3 ايكال لاندا 1 موان لاندا 2. نحول الطرف الاخر غتولي هي 3 بحال كنحل المعادله. هي لاندا 1 بلس لاندا 2 ايكال لاندا 1. داكوغ. فينما هذه هي لاندا 1، فينما بانت ليا لاندا 1 نعوضها بهاد القيمه هادي. عندي شنو عندي لاندا 1 بلس لاندا 2 ايكال 1. نجي نعوض لاندا 1 هنايا، هي 3 بلس لاندا 2 بلس لاندا 2 ايكال 1. هي 3 بلس 2 لاندا 2 ايكال 1. هي شناهي؟ إلا حولتها هي للطرف الآخر غتولي هي 2 لاندا 2 ايكال 1 موان 3. هي 2 لاندا 2 ايكال موان 2 لاندا 2 ايكال موان 2 سيغ 2 هي موان 1. دونك لاندا 2 ايكال موان 1. هاني لقيت لاندا 1 كويت ايكال موان 1. نجي نعوض هنا، لاندا 1 ايكال 3 موان 1 ايكال 2. يعني لاندا 1 ايكال 2. نجي نعوض لاندا 2 باغ اكزومبل، لاندا 1 هنا ولا لاندا 2 باش ما عوضتها. هنا نجي نعوض لاندا 1 هنا، لاندا 2 هنا باش نلقى لاندا 3. نعوض فيما عوضت خصني نلقى لاندا 3. عندنا 5 لاندا 1 بلس لاندا 3. هي 5 2 بلس لاندا 3. هي 5 موان 1 لاندا 3. دونك لاندا 3 ايكال 2. هنا لقيت لاندا 2، لقيت لاندا 1، لقيت لاندا 1، لقيت لاندا 2، دابا لقيت لاندا 3. اشنو غنجي ندير؟ شنو غادي نجي ندير اخوتي؟ هنايا غنعوض هنايا، غادي نجي نعوض لاندا 1 بالقيمه ديالها، لاندا 2 بالقيمه ديالها، لاندا 3 بالقيمه ديالها. اسمحوا لي الكتابه هذه ممكن ما غتنمرش، تنظموا داكشي في الورق ديالكم. هنايا 5 ايكال لاندا 1 كوا ايكال لاندا 2 1 0 1 بلس لاندا 2 كوا ايكال لاندا 2 موان 1 هي موان 1 هي هاديك 0 1 1 حتى هنا موان 1 بلا ما نكتبوها بلس كوا ايكال لاندا 3 لاندا 3 ايكال سمح لي لاندا 3 ايكال 3 هنا 3 ايكال 3 هي 3 اشنا هي 1 1 0 هي لاندا. هنايا عندنا هي 2 5
1. D'accord. نمشي نحسب هنايا هي 5 2 1 est égal 2 fois 1 2 0 2 moins 0 1 1 plus 3 3 0. دابا نمشي نحسب. داكوغ هنا عوضت، ضربت هنا، ضربت هادي في هادي، ضربت 2 فوا 1 2 فوا 0 2 فوا 1. هنا موان زاحتي موان غتبقى موان. هنا 3 فوا 1 3 فوا 0 3 فوا 1 3 فوا 1 3 فوا 0. دابا نجيو نحسب. شنو عندي؟ هنا عندي موان 2 موان 0 بلس 3. نجمع هادو مع هادو مع هادو، نجمع 2 موان 0 بلس 3. 5 est égal 2 moins 0 plus 3 2 0 moins 1 plus 3 1 2 moins 0 plus 3. هذه إيكال 5 هذه إيكال 2 هذه إيكال 1. donc V est combinaison linéaire des vecteurs V1 V2 V3. نتمنى هذا الشرح يكون فاتكم. ما تنساوش تبارطاجيو لا فيديو مع لي زامي ديالكم، وان شاء الله نتلاقاو في السيمانه الجايه مع فيديو جديد ان شاء الله. وبون كوراج.